جيڪو پاڻ سان پيار نٿو ڪري، ان کي جيڪڏهن دنيا جي سڀني ماڻهن جي محبت ملي وڃي ته اها ان لئه ڪافي نه هوندي. ڪنهن ڪنهن کي راضي ڪندا، بس هڪ رب کي راضي ڪيو ته سڀ مسئلا حل ٿي ويندا. ڊگهو ڌاڳو، ڊگهي زبان هميشه الجهي پوندي آهي، تنهنڪري ڌاڳي کي ويڙهيل رکو ۽ زبان کي قابو ۾ رکو. هر ماڻهو پنهنجي زبان جي پويان لڪايل هوندو آهي، جيڪڏهن ان کي سمجهڻ گهرو ٿا ته ڳالهائڻ ڏيوس. اتي نه وڃو جتي ماڻهو توهان کي برداشت ڪن، پر اتي وڃو جتي ماڻهو توهان جو انتظار ڪن. مون کي اڄ تائين پنهنجي خاموشي تي افسوس نه ٿيو آهي. جڏهن به افسوس ٿيو، پنهنجي ڳالهه تي افسوس ڪيو. جڏهن دوست، ڪتاب، رستا ۽ خيال غلط آهن ته ماڻهو گمراهه ٿي ويندا آهن. هي تلخ حقيقت آهي. توهان جي ڳالهه کي توجهه توهان جي حيثيت کي ڏسي ملندي آهي. جڏهن به الله کان دعا گهرو ته تقدير گهرو، عقل نه، ڇاڪاڻ ته مون ڪيترن ئي عقلمند ماڻهن کي قسمت وارن جي دروازي تي ڏٺو آهي. ڪاميابي اسان کي دنيا سان متعارف ڪرائيندي آهي، جڏهن ته ناڪامي اسان کي دنيا جو تعارف ڪرائيندي آهي. ماڻهو توهان جي اخلاق جو قدر ان وقت ڪندا، جڏهن توهان وٽ دولت ۽ طاقت هجي. غريب ماڻهو ڪيترو به سٺو ڇو نه هجي، ماڻهو سندس اخلاق کي هن جي مجبوري سمجهندا آهن. جڏهن ڪو ماڻهو سٺو لڳندو آهي ته ان جو برو به سٺو لڳندو آهي. پيار انڌو ناهي، فراغ دل هوندو آهي. عيب ڏسندا آهيون پر انهن کي نظر انداز ڪندا آهيون. جيڪڏهن اسان جو اخلاق صرف انهن ماڻهن لاء آهي جن کي اسين پسند ڪندا آهيون، اسان صرف موقع پرست آهيون، خوش اخلاق نه. ڪو به ماڻهو سخت دل پيدا نه ٿيندو آهي، هي دنيا نرمي کسي وٺندي آهي. هر ڪو دنيا کي بدلائڻ چاهي ٿو پر پاڻ کي بدلائڻ لاء ڪو به تيار ناهي. افواهن کان نه ڊڄو، اهي هميشه اهڙن ماڻهن طرفان تخليق ڪيا ويا آهن، جيڪي توهان جي ڪاميابين کي نه ٿا ڏسي سگهن. جنهن وٽ رزق، عزت ۽ صحت هجي، پر ان جي باوجود اداس نظر اچي ته پوء اهو ناشڪر آهي. تڪليفن ۾ صبر ڪيو، ڇاڪاڻ ته سون کي باهه سان آزمايو ويندو آهي ۽ مؤمن کي تڪليف سان. دٻايل جذبا ڪڏهن به ناهن مرندا، پر جيئري دفن ٿي ويندا آهن ۽ خوفناڪ انداز ۾ ٻاهر نڪرندا آهن. زندگي سستي آهي صاحب، رهڻ جا طريقا مهانگا آهن. جيڪڏهن ڪو محبت ڪندڙ ماڻهو توهان کي نصيحت ڪرڻ ڇڏي ڏي ته سمجهو ته توهان هن جي نظر ۾ پنهنجي اهميت وڃائي ويٺا آهيو. انساني خواهشن جو پيالو ڇو نٿو ڀرجي، ڇاڪاڻ ته ان ۾ ناشڪري جا سوراخ آهن. اسان زندگي ۾ ضرور ڪامياب ٿينداسين، جيڪڏهن اسان ان نصيحتن تي عمل ڪنداسين، جيڪي اسان ٻين کي ڏيندا آهيون.